تھیندا پیا 3:30 دا تے کوئی مہمان آ ڳئے تے میں انہاں واسطے پکیندی پئی ہاں سیواں۔ دیگڑی سٹ گھدی میں۔ اڄ میں کہیں the phone چاتی کھڑی ہاں، وکاؤ آیا پیا کہیں the phone. تے میں ذری سوچیندی ودی ہاں کہ میں ایکوں ذرا نا چینج کراں اپݨے فون کوں۔ میکوں ݙسیسو کمنٹ اچ کہ ایندا رزلٹ کیسا ہے۔ مارکا اڄ کئی موسم تھیا کھڑے، ہائے ہائے ہائے، زبردست موسم تھیا کھڑے۔ تہاکوں ذری کنڈیشن چیک کروینی ہاں ٻاہروں دی۔ ساری جو ہے نا، سارے ݙیکھاں، اے شاپر ایݙو ایݙو، ایں سائیڈ کولو یا اے، کیا سݙیندی ہے؟ اروڑی ہے۔ ایݙو وی اروڑی ہے سارے گھر دے نال، ایݙو وی اروڑی ہے۔ مطلب کہ ایݙو ہݨ گھر بݨ ڳئے، ایݙو اروڑی ہے۔ جیڑھلے اندھاری آندی ہے نا، سارے شاپر اݙی کے اتھیں آ ویندن ساری سبزی دے وچ۔ تے سبزی تے میں بڑی محنت کیتی کھڑی ہاں۔ تے اے ݙیہدے پئے وے نے، بتاؤں ہی ماشاءاللہ ہر شے تھیندی پئی ہے۔ تے میں آکھیا تھوڑی ہک ویڈیو بݨا کے نا، اڄ مہمان آئے ودے ہن تے میں ذری انہیں واسطے ایہے پکائن، سیواں پکائن کہ ہن کئی دیہات دے مہمان تے او انہیں کوں میں آکھیا بوتل پیندے وے، کیڑھی شے پیندے وے، روزہ انہیں کوں ہے کائنا۔ انہیں آکھیا اچھا چلو سیواں پکا گھنو۔ تے ول میں سیواں پکائن، ہݨے ہݨے پکا کے کھوا، انہاں کوں کھوا کے ہݨے روانہ تھئن۔ میں آکھیا تھوڑی ہک ویڈیو پوسٹ کر گھناں۔ اے سارے ݙیکھ شاپر ہن پئے سبزی دے وچ، او چݨدی ودی ہاں ویڈیو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog. امید کرینی ہاں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ ایں نیک دعا دے نال اڄ دا کرینی ہاں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 4 دا۔ موسم اتنا زبردست ہے تے تہاکوں میں بیان نہیں کر سکدی۔ ہک پاسوں سورج نکلیا کھڑے تے ہک سائیڈ جیڑھی ہے نا، اے ہر پاسوں جھڑ جھڑ ہے۔ مطلب کہ موسم پیارا ہے پیا، زبردست ہے۔ ہݨ ذری دھپ میکوں لڳدی ٻیٹھی ہے۔ ایݙو موسم ٹھیک ہے، ایݙو دھپ نکلی کھڑی ہے۔ تے میں کہ تھوڑا ولاگ پا گھناں، ول تہاکوں پتہ ہے، ہک ݙینہوار ویڈیو نہ پاؤ یوٹیوب تے، تے کون اے ذرا نا چینل سم تھیندے، نیندر کرݨ پئے ویندے۔ تے میں ایکوں نیندر نہیں کرݨ ݙیندی۔ چلو تھوڑی ہک ویڈیو بݨا گھدی۔ میں ہݨے گھر دے جیئں کم ختم کیتن، ٻال شال ہیں کوں روٹی شوٹی کھوائی ہے، ناشتہ پاݨی کھوائے میں، مہمان آ ڳئے، مہماناں نال ہی ذری منہ ݙتے۔ ہݨ میں کہ ذری یوٹیوب نال ہی منہ ݙے گھناں۔ تے ماشاءاللہ ساری سبزی ٻہوں اچھی تھئی پئی ہے۔ تے کہیں ویلے تہاکوں وزٹ کرویساں، اوں لے کرویساں، ݙکھیساں جیڑھے ویلے اے پھل چئی پئی ہوسی۔ حالی پھل کڈھی پن، اے جیویں کہ ٹماٹر ہے، اے بینگن ہے، تے بھنڈیاں ہن، بھنڈیاں حالی ہݨ نکلدیاں ودین تے بینگن لڳدے پن۔ تے ایہے لڳدے پن، ٹماٹر ہی لڳدے پن۔ جیڑھے ویلے تھیسن ول تہاکوں ݙکھیساں کہ ایندا ہک مزہ کیا ہوندا ہے، گھر دی سبزی دا ٻہوں مزہ ہوندا ہے۔ لیکن ایں پھیرے میں گھٹ سبزی رلائی ہے، اڳے ٻہوں زیادہ رلینی ہاں۔ پچھلے پہلے تاں مخلوق رڄی ہے، اتنا رڄی ہے، لوک اتھاں ہمسائے ساݙیاں کوں سبزی گھنݨ دی ضرورت کائنی ہوندی، جیڑھے ویلے ویندے ہن، ونڄو بانو شہزادی کولوں سبزی گھن آؤ۔ تے ولا میں تازہ پٹ ݙیندی ہاں انہاں کوں سبزی۔ ساݙا وی گزارا چنڳا تھیندا پیا ہے تے انہاں دا گزارا وی چنڳے تھیندا پیا ہے۔ بس ولاگ میں گھٹ پینی پیاں، تھوڑے منٹ تائیں پیساں۔ بس اڄ دا ولاگ دا اینڈ اتھے ہی کرینی ہاں۔ امید کرینی ہاں میرے سارے دوستاں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ لائک تے اڳتے شیئر لازمی کر چھوڑیسن ساݙی ویڈیو کوں۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ہک ڳالھ پئی، میرے فون دا رزلٹ ہے اڄ وی آ، کیونکہ میں جیڑھا نا میرے فون دا رزلٹ ہے خراب۔ اڄ میں کہیں the phone چاتی کھڑی ہاں، وکاؤ آیا پیا کہیں the phone. تے میں ذری سوچیندی ودی ہاں کہ میں ایکوں ذرا نا چینج کراں اپݨے فون کوں۔ میکوں ݙسیسو کمنٹ اچ کہ ایندا رزلٹ کیسا ہے۔ اللہ حافظ۔